سائين مون کان هڪڙو ڀاء ڦري مون کي هيترا سارا ڀائر ڏئي ڇڏيا آهن ته مون کي انهن مان اجنبيت ڪيئن محسوس ٿيندي؟ ڇو ته هي به منهنجي سنڌ ڌرتي ماء ڄاوا آهن ۽ مان به سنڌ ڌرتيء جي ڌيء آهيان. ان لاء مون کي ڪڏهن به هنن مان اجنبيت محسوس ڪانه ٿيندي آهي. مان پنهنجي ڀاء ڊرٻائي مهر کي جيڪا انهن جي سڃاڻپ آهي ۽ جيڪا مون کي انهن جو نالو نورالله ڏاڍو گهٽ ئي ياد رهندو آهي انهي کي انهي جي جنم ڏينهن تي لک لک مبارڪون ڏينديس. اسان سنڌ واسي خوش قسمت آهيون جو مان ڪا اديبه شاعره ڪونه آهيان جو مون کي خوبصورت لفظ اچن پر هي هڪڙو اهڙو بي باڪ ۽ هن جي شاعري ايڏي چٽي آهي جيڪا هر عام خاص ماڻهوء کي سمجهه ۾ اچي ٿي. خاص ڪري جيڪو منهنجي ڳوٺن جو سڌو سادو ماڻهو آهي اهو هن جا ڪلام ٻڌندو آهي ۽ ان کي ڏاڍو پسند ڪندو آهي. صرف اهو ئي نه شهرن جا ماڻهو به. ڇو ته منهنجا ٻار لکيل پڙهيل هئا. انهن صرف انهن جا ٻه ٽي چند ڪلام ٻڌا هئا. منهنجي ننڍڙيء جي سالگرهه ٿي. انهن مون کي چيو ته اسان کي مهر ڊرٻائي گهرائي ڏيو، شاعر به ۽ جيڪو انهن جا ڪلام ڳائيندو آهي، اهو به گهرائي ڏيو. مان حيران پريشان هيس، مهر ڊرٻائي الائي ڪٿي جو آ، هاڻ ان کي ڳولڻو پوندو. پوء منهنجا ته هڪڙو مامو هو جمال شاهه جو، ان مون کي چيو ته اسان جي ڀرسان ئي ته انهن جو ڳوٺ آهي. مون چيو ڀئي ڪا مهرباني ڪيو هاڻ اسان کي مهر ٽٻائي صاحب به ڏيو آڻي ۽ انهن جي شاعري ڳائڻ وارو به اسان کي پهچايو ۽ اتي اسان جي ادا سان پهرين ملاقات ٿي. ان کان پوء جيڪو آهي سو اسان جو ساٿ رهندو ايندو آهي. پاڻ دعوت ڏيندا آهن ۽ مان سمجهندي آهيان ته اها حاضري منهنجي لاء ضروري آهي. پوء بخار هجي، زڪام هجي يا ڪا ڪم ڪار هجي پر حاضري ضرور ڀرائبي. سو اسان پنهنجي ڀاء جي خدمت ۾ حاضر ٿيا آهيون. الله سائين ان کي وڏي حياتي ڏي ۽ جيڪي ان جا نيڪ مقصد آهن انهن ۾ به انشاء الله الله سائين ان کي ڪاميابي ڏيندو. مهرباني.